وه واه وه واه ڇڪو لڳندو جي هتون جو آ ته پو بيستي ٺهي پئي آ، جي نه ٻاهرون آ ته پو مڙئي ڪڍئونس ٿا 5 2 3 رپيا ڏسئونس ٿا. ٺهيو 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 تڪڙ نه ڪر تڪڙ نه ڪر بابا خير آ خير آ خير آ اهو تون ٻڌاء ڪٿو جو آ ابا ڪاٿو جو آ؟ اڙي ابا ها مان خوزدار جو آهيان. خوزدار جو؟ ها. اهو ٻڌ هتي ڇو ستو پيو آ؟ ابا منهنجو گاڏي نڪري ويو آ. ها. هن جي ڪري مان رات هتي سمهان پوء ڇا ڪيان ويٺو آهيان انهي جي ڪري مان چيو شام ٿي ويو آهي رات جو پوء ڪاٿي سمهان ٻيو ڇا ڪيان. ڏاڍو ڀلو ڏاڍو ستو پيو هج ستو پيو هج ٽڪيٽ ڏي ڪار تي سمهڻ جي بار هن باغ ۾ آيو آهيان نه ٽڪيٽ ورتي ٿي پارڪ جي. اڙي ابا ڇا جو ٽڪيٽ؟ اڙي ڀاء ٽڪيٽ نه ٿئي نه. نه. ڪونه هاڻي ٻڌ خير آ خير آ 30 رپيا ٽڪيٽ جا ۽ 20 رپيا ڏنڊ جا معنيٰ ٽيڪس مان کي ڏي ڪڍ. اڙي ابا ڳالهه ته ٻڌس يار ڳالهه ته ٻڌس حڪومت جو ٽيڪس هو پئسن وارن جي مٿو هو هي پارڪ تي ڪنهن ٽيڪس رکيو هو يار. ٽيڪس آ ٽيڪس آ ٽڪيٽ هتي جيڪو آ نه هتي ٽڪيٽ جو آ هتي ٽڪيٽ. ابو اي هاڻي سرڪاري پارڪ ۾ ويهڻ جو به ٽيڪس. هو ٽيڪس ٽيڪس هر شيء جو ٽيڪس آ. يا حسين او گهوڙا.